بسم اللہ الرحمن الرحیم۔ بیہقی، بسم اللہ الرحمن الرحیم۔ لی خمسۃ بحق مظلوم۔ میرا اللہ، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ جیڑھے اللہ اور 14 دے محتاج ہن، او ضرور آمین دی تکلیف فرما۔ مالک، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ حاضرین دے ٻچیاں دی زندگی دراز۔ بانی مجلس اور حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ بیماراں نوں شفا عطا فرما۔ بھائی انہاں نوں شفا عطا فرما۔ مومن مخصوص نوں، مومنہ مخصوصہ نوں شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ نماز پنجگانہ ادا کرݨ دی توفیق عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دا تحفظ فرما۔ امام زمان دا جلد ظہور فرما۔ اللہ۔ پڑھو صلوات سائیاں دی۔ جنہاں دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے صلوات، عقیدت۔ صلوات دا بلند پڑھݨا بڑا ثواب ہے۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب۔ بلند صلوات۔ اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے۔ اللہ حاضرین دے ٻچیاں دی زندگی دراز فرماوے۔ اگر انسان چاہندے کہ میری زندگی عزت نال گزرے، تو جو قرآن آکھے منے، جو رسول آکھے منے۔ سمجھ آ رہی گزارش؟ آواز بلند صلوات۔ اللہ۔ اگر انسان دی خواہش ہے زندگی عزت و احترام نال گزرے، باوقار طریقے نال میری حیات گزرے، تو جو قرآن آکھے منے، جو رسول آکھے منے، نہ شیعہ دی منے، نہ سنی، نہ ذاکر، نہ مولوی، نہ سیاسی، نہ خطیب، نہ امیر، نہ غریب، نہ اعلیٰ، نہ ادنیٰ، نہ نوکر، نہ سردار، نہ ذاکر، نہ مولوی، نہ پیش نماز، کسے دے منݨ دی ضرورت ہی کوئی نہیں۔ تیݙی قبر اچ نہ سیاسی ہوسی، نہ ذاکر ہوسی، نہ مولوی ہوسی، نہ کوئی شیعہ آسی، نہ کوئی سنی، نہ پیش نماز۔ حد ہو ڳئی ملتان آلیو، نہ بیوی ہوسی، نہ دھی، نہ ماء، نہ پیو، نہ بھیݨ، نہ بھرا، نہ ݙاݙا، نہ نانا، نہ چاچا، نہ ماما، کوئی قبر اچ نہ ہوسی آ، کلھا آپ ہوسیں، مݨاں دے مݨ مٹی دے تلے ہوسیں، وت اتنی علی دی دشمنی کریں جتنی قبر اچ برداشت ہے۔ سمجھ آ رہی ہے؟ تیری اپݨی زندگی ہے، خود فیصلہ کر کہ کس طریقے نال میرے دن گزرن، جس تے اللہ بھی راضی ہووے، اللہ دا رسول بھی راضی ہووے۔ سر نہ ہلاؤ، بڑے عزت والے گھراں دے فرد۔ اچھا، ایمان نال ݙسو، جیڑھا انج انج کریندے، اوندی صحت واسطے تاں دعا منگݨی چاہیے بھئی اللہ خیر کرے، ٹھیک ٹھاک ہے تے وت ہی سر ہلے۔ اور پھر ثواب ݙیکھو، زبان ہلسی، ثواب وچ اضافہ ہوسی۔ تو ثواب واسطے گزارش کر رہے ہیں نا کہ عبادت وچ اضافے واسطے بولو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی۔ کلمہ پڑھی اٹھ۔ اے میݙے علماں تے ہتھ۔ جوادیہ آکھیں، ہݨے قرآن چا۔ شاہ گردیز آکھیں، قرآن چا۔ امام کوٹ علم تلے کعبہ تے ہتھ رکھ کے تیکوں اساں قرآن چا کے ݙیندے ہیں کہ ساݙی علی دے بغیر نبھدی نہیں۔ مولا جی، تھوڑا آواز کھلیسی۔ ساݙی علی دے بغیر، انج انج نہیں کرݨا، تائید کرݨی ہے زبان ہلا کے۔ ساݙی علی دے بغیر نبھدی نہیں۔ ساݙی مجبوری ہے کہ کرو۔ میں علم تے زندگی ہووی تے مولا صحت ݙیوی، حلف ݙینداں، ساکوں علی نال محبت نہیں، مودت ہے۔ محبت ختم ہو ویندی ہے، مودت مکدی نہیں۔ عشق علی نال، علی ساݙی زندگی دا سہارا ہے۔ اور میں چیلنج نال پیا آہداں، ساݙی ذات دی مخالفت کسے نال ہی کوئی نہیں۔ اگر کوئی ساکوں چنڳا نہیں ڄاݨدا تاں علی دی وجہ نال۔ سمجھ آئی ہے گزارش؟ اچھا، مدینہ مصطفیٰ دا، یعنی کہ محمد دا مدینہ، گرمیاں ہوون، بھاویں سردیاں ہوون، بھاویں دھپ ہووے، بھاویں ٹھنڈ ہووے، ہک نابینا جئی عورت ہے، مشک پاݨی دی بھری کھڑوتی ہے، اکھیں ہن کوئی نہ، کناں توں محسوس کریندی ہے، کوئی جا رہے ہے، کوئی آ رہے ہے، قدماں دے آہٹ توں محسوس کردی ہے بھئی کوئی آندا پئے، تے اس ویلے اچے آواز نال آہدی ہے، اگر پاݨی پیوݨئی تے پیاس لڳی ای تے میں مفت پلیندی آں، ہیوی صدقہ علی دا۔ زبان ہلیسو، زبان، ثواب۔ مولا صحت، مولا زندگی دراز۔ اے ہݨ ٻولے ہو جیویں میرا دل آئی ہے، جیویں اللہ نے تہانوں معیار سماعت عطا۔ ہیوی صدقہ علی دا اگر پیویں۔ اے جملہ پچھلا واسطے عرض کرݨا چاہنداں کہ انہاں دی عبادت وچ اضافہ ہو ونڄے۔ سردی، گرمی، سیالا، انہالا، تیز لو، سرد لو، گرم وغیرہ وغیرہ، چوک اچ کھڑوندی اے، اکھیں ہن کوئی نہ، مشک پاݨی دی چائی کھڑی اے، گلاس سمجھو، پیالہ سمجھو، نال چائی کھڑی اے۔ اکھیں ہس کوئی نہ، قدماں دی آہٹ توں مزین جیویں محسوس کریندی ہے، کوئی ویندا پئے، کوئی آندا پئے۔ جیڑھے قریب بندہ آندا ہے، آہدی ہے، تریہہ لڳی ہے، پیاس لڳی ہے، پاݨی میں پلیندی ہاں، قیمت کوئی نہیں۔ ہیوی مفت، یاد رکھیں، ہیوی علی دا صدقہ۔ ٻنہاں کتاباں توں ہٹ کے آقا نجم الحسن کراروی نے اے ڳل تاریخ الاسلام وچ لکھی ہے، جیڑھی میں عرض ٻیٹھا۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک بندہ آہدے، میݙا گھر ہائی مکہ، میݙے رشتے دار ہن مدینے، میں 8، 10 ݙیہاڑے انہاں کول آ کے ریہاں مدینے۔ میں جیڑھے ویلے ونڄاں، او عورت کھڑوتی ہوندی ہے، آہدی ہے، پاݨی پی، علی دا صدقہ۔ میں آندڑ ویندڑ پاݨی پیندا ہم، لہجہ بڑا اچھا ہس، جملہ بڑا چنڳا لڳدا ہا۔ پاݨی پیندے ہاسے، علی دا چار چار پنج پنج دفعہ ناں ہی سݨدے ہاسے۔ سر نہیں ہلاوݨا نا، اچھا نہیں لڳدا، آکھے تاں منظور۔ بھئی میں جو پاݨی پیندا کھڑوتا تے بندے آندے ویندے پئن، قبلہ چوک جو ہا۔ او ایہو جو رٹ، عبادت، عادت، ایہو چلدی رہے۔ پاݨی پی، علی دا صدقہ، پاݨی پی۔ او جتنی دیر میں گلاس پاݨی دا پیندا ہم، پنج چار دفعہ علی دا ناں ہی سݨدے ہاسے۔ دن گزر ڳئے، میں واپس چلا آیا ہوں۔ کجھ عرصے بعد میں کعبہ دا طواف ادا کریندا، حالت احرام وچ ہم، جو میں ݙٹھا ہے، او عورت اکھیں ہس، صلوات پڑھ کے کعبہ دا طواف۔ میں آہدے میں ایویں سر چھنڈکے، بھئی او تاں نابینا ہے، ایندی اکھیں۔ شکل مولا صحت ݙیوی اونویں جو ہو سڳدا ہے بھئی شکلاں نال شکلاں قبلہ رل ویندیاں۔ متاں کوئی ٻئی ہووے، اوہی تاں ایویں ہے، لیکن اگر او ہووے، اوندی تاں اکھیں کونی۔ ایندیاں تاں اکھیں، اے تاں او نہیں ہو سڳدی۔ تعجب تاں ہے۔ میں آکھے، چلو پچھداں۔ میں آکھیا، بی بی، کتواں چکر ہیوی؟ ست چکر دا ہک طواف ہوندے نا۔ او آکھے، جی پنجواں۔ میݙے پنجواں۔ میں آکھیا، طواف توں بعد بی بی ذرا میری ڳل تاں سݨیں۔ ست چکر پورے تھئے۔ واقف جو ہائی کونا، میں سدھی تھئی ہے ونڄݨ واسطے، میں پچھوں ہکل ماری، مائی ذرا رکیں۔ او رک ڳئی۔ تیݙا گھر کتھے ہے؟ اچھا، کوشش تاں کرو ٻولݨ دی، متاں زبان ہلی پووے، اللہ مالک۔ بی بی، تیݙا گھر کتھے ہے؟ اوں آکھیا، جی مدینے۔ اوں آکھیا، اوندا گھر ہی تاں مدینے ہے۔ بی بی، میں پچھیا بھئی تیݙا گھر؟ اوں آکھیا، میݙا ٻچڑا، ݙسا تے ہمی، مدینے۔ کیوں؟ اوں آکھیا، تیݙے نال شکل ملدی ہئی، اوندی اکھیں ہن کوئی نہ، چوک اچ کھڑوندی ہئی، میݙے رشتے دار ٻیٹھے ہن مدینے، گھر میݙا مکے، جݙاں میں ڳیا ہامی نا، اوندے کول پاݨی پیندا ہامی، او علی علی کریندی ہئی، دل خوش تھیندا ہئی، شکل تیݙے آ رہی، آہدی او میں ہاں۔ شکل چھوڑ، او میں ہاں۔ اوں آکھیا، توں ہیں؟ اوں آکھیا، جی ہاں۔ تے اکھیں؟ اوں آکھیا، مل ڳئیں۔ کیویں؟ اوں آکھیا، چھوڑ بس، اکھیں خراب ہی میݙیاں، ٹھیک میݙیاں تھی ڳئیں۔ توں کیوں وت وت پچھدا؟ اوں آکھیا، نہیں، میں پچھݨا چاہنداں، اکھیں جو کونا نی، کݙاں ملیاں نی، کیویں ملیاں نی؟ او آکھے، میکوں ٻیا تاں پتہ کوئی نہیں، اکھیں تاں ہن کوئی نہ، قدماں دی آہٹ توں محسوس کریندی ہاں میں کوئی آندا پئے یا ویندا پئے۔ میں جمعے دا ݙینہہ ہے، دیگر the time ہے، میں پاݨی پلیندی کھڑوتی ہاں میں، ہک بندہ آئے، او آکھے، کیندے ناں تے پلیندی؟ میری جو عادت تے عبادت ہئی، میں آکھے، علی دا صدقہ پیویں تاں بھاویں پنج گلاس چا پی۔ او آکھے، محبت ہیوی علی نال؟ میں آکھے، نہیں، مودت ہے۔ پچھے نہیں ٻولو نا، ثواب دی خاطر۔ میں اوں پچھے، علی نال محبت ہیوی؟ مہربانی۔ مولا جی۔ اگر تساں یا علی رل کے سارے ہی آکھو نا۔ ایݙا وݙا نعرہ مار، جنت واجب ہو جائے، نعرہ حیدری۔ او آکھے علی نال محبت ہیوی؟ میں آکھے نہیں، مودت ہیوی۔ واقعی؟ او آکھے تیکوں محسوس نہیں تھیندا؟ زندگی دا حصہ گزر ڳئی ہے، علی، علی، علی کر کے پاݨی پلیندے۔ گرمی ہے، سردی ہے، دھپ ہے، چھاں ہے، ٹھڈ ہے، کھڑوتی آں۔ او آکھے جو ایݙی مودت ہیوی، وت اللہ کوں آکھ علی دا صدقہ ݙیکھ تیکوں اکھیں ݙیوے۔ ہݨ سر ہلݨا چاہیے۔ میں جو آہدا پیا۔ او آکھے وت اللہ کوں آکھ، صدقہ علی دا جو پاݨی پلیندی، اللہ تیکوں اکھیں ݙیوے۔ میݙا ٻچڑا، اس لہجے نال آکھ، اس انداز نال آکھ، میں مشک سٹ گھتی۔ صلوات پڑھ لو معصوم دی عزت بلند آواز۔ آؤ جی۔ ماشاءاللہ۔ آؤ بسم اللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک؟ اللہ سلامت، مولا عزت۔ او آکھے اس طریقے نال آکھس، میں مشک بھکا سٹی۔ میݙو ݙیکھسیں تے لطف آسی۔ اکھیں تاں ہن کوئی نہ، میں انج ہتھ چائن۔ میں آکھے، مالک، رحمان اللہ، کریم خالق، علی دا واسطہ ای میکوں ہݨے اکھیں ݙے۔ میݙا ٻچڑا، ہتھ تلے آئن، اللہ نے اکھیں چا ݙتین، تے جئیں آکھے نا علی نال مودت وی تاں منگ، جو میں ݙیکھاں تاں ترے یا چار قدم چائس، میں آکھے، رک، رک، ݙسا تاں سہی ہیں کون؟ پچھاں ݙیکھ کے آہدے، خضر نبیاں، میں علی دا شیعہ۔ سمجھ آ رہی؟ سارے ٻولو، حیدری۔ ترے چیزاں نہیں چھوڑنیاں، ہر شے چھوڑ ݙیوݨ۔ اولاد، رشتہ دار، دوست، خاندان، زمین، مکان، پلاٹ، جائیداد، پیسہ، ہر شے چھوڑ ݙیویں، ترے چیزاں نہ چھوڑ۔ اس کوں میݙی عرض سمجھیں، میݙی ریکویسٹ سمجھیں یا میݙا حکم سمجھیں، ہر شے چھوڑ ݙیویں، ترے چیزاں نہ چھوڑ۔ زندگی دے وچ نماز نہ چھوڑیں، ولایت علی تے سودا بازی نہ کریں، بھاویں مر ونڄیں۔ امام حسین دی عزاداری نہ چھوڑیں۔ امام حسین دی ماتم داری نہ چھوڑیں۔ وݙا خرچ تھئے ام المصائب دا بھرا کوں بچیندیں۔ تھوڑا لمبا ہو سکدا ہے؟ ٹھیک ہے۔ بس تیکوں خاندان پیارے ہن، علی کوں کوئی نہ۔ ٻولو۔ جواب نہیں میں ݙتا، ٻولݨ دا میں آکھیا۔ تہاکوں دھیاں پیاریاں، علی کوں کوئی نہ۔ اللہ زبان ݙتی ہے، کوئی ڳل پچھے تاں منہ نال جواب ݙتا کرو، سر نہ ہلاؤ۔ تہاکوں اولاد پیاری ہے، حسین کوں کوئی نہیں۔ ہݨ ݙیکھساں ملتان آلیو کتنی توجہ چ ٻیٹھے ہو۔ تہاݙا روح آہدے وطن تے قبر بݨے۔ ایویں نہیں؟ اہل بیت دا روح کوئی نہیں۔ بندہ ملتان دا ہے، مر ڳئے لاہور، لاش ملتان آسی، شہر تاں لاہور ہی وݙے۔ بندہ نوتک دا ہے، کراچی مر ڳئے، لاش نوتک آسی۔ ایسے بندے ݙٹھے ہوسن، ٻاہر امریکہ بندے موئن، لاشاں ملتان آئیاں ہوسن۔ ہر دی خواہش ہوندی ہے، لاش آوے، قبر کٹھی ہووے، وت قبراں نال قبراں کٹھیاں سوہݨیاں لڳدیاں ہن۔ اے میݙے علماں تے ہتھ ہن، وکھرا سوچ، ماء ستی پئی ہے مدینے، پیو ستا پئے نجف، بھرا کربلا، بھیݨ کلھی شام۔ واہ واہ، اللہ زندگی، اللہ زبانی تاثیر، مولا شیر۔ کیݙے سوہݨے لڳدے نے عزادار جیڑھے ٻیٹھے تے ٻہہ کے مظلوم دی غربت تے روندے نے یا ہے کہ وکھرے ٻہہ کے سوچ خرچ کتنا تھئے عون دی ماء تے۔ میں کئی دفعہ دا کربلا دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں، امام حسین دا چھوٹا جیہا ذاکر ہاں۔ اے میݙے علماں تے ہتھ ہن۔ قرآن گھن آ، میں تیکوں حلف ݙینداں، شام کھا ڳئی ہے عون دی ماء۔ ہائے کر چھوڑو نا، جگہ مل کے نہیں باقی، ہائے کر۔ کھا ڳئی۔ مدینے جئیں پچھے، بھرا کتنے مارے نی؟ بی بی آہدی ہے، نو۔ کتھاں مارن؟ کربلا۔ ݙکھ کتھاں ہے؟ بی بی آہدی ہے، شام۔ اکبر کوں سانگ کتھاں لڳی ہے؟ کربلا۔ ݙکھ؟ بی بی آہدی ہے، شام۔ ہݨ ہنج نہ آوی تاں بتول دا واسطہ ہی ہے، کر چھوڑ۔ چادر کتھاں لتھی ہے؟ بی بی آہدی ہے، کربلا۔ ݙکھ کتھاں ہے؟ میری سیݨ آہدی ہے، شام۔ عورت قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، سمجھ نہیں لڳی، قطار بھراواں دی ماری ہے کربلا تے آہدی ݙکھ شام ہے۔ عون دی ماء منہ تے ماتم کر کے آہدی، اس توں وݙا ݙکھ کے ہووے، نوکر کرسی تے ٻیٹھی ہئی، میں مٹی۔ اے ہݨ رونے ہو۔ کتنا عرصہ رہی ہے شام؟ ترے روایتاں ہن۔ میں او پیا پڑھداں جیڑھی عرف عام ہے، تہاݙے بچاں نوں وی یاد۔ سال قید نبھائی، سال۔ سال دے بعد یزید پچھے سپاہی کولوں، حالات شام دے؟ اس ذاکری دے تاں تساں مجمع قائل ہو، تہاݙے مزاجاں دا اشارہ ہے ذاکری دا۔ سال دے بعد یزید پچھے سپاہی کولوں، رپورٹ ݙے شام دی۔ اوں آکھے سچ یا جھوٹ؟ اوں آکھے سچ۔ اوں آکھے رہا کر بتول دی دھی کوں۔ جگہ نہ ملواؤ نا، ہے کرنے ثواب۔ اوں آکھے علی دیاں نونہاں تے دھیاں نوں رہا کر۔ اوں آکھے رہائی دا کے تعلق؟ اوں آکھے ظالما، آپ تاں آکھے جو سچ ݙس۔ توں ٻیٹھے تخت، تیکوں کیڑھا پتہ ہے حالات دا؟ حالات انج بدل ڳئن۔ علی دی دھی دی خطبہ تے تقریر دا اثر ہے کہ شام دی کایا پلٹ ڳئی۔ ظالم، اساں ہݨ اپݨے اپݨے گھراں چ ونڄوں نا، ساݙے چھوٹے چھوٹے ٻچے ساݙیاں ابائیں پکڑیندن سیدزادہ، تے جھٹکا ݙے کے آہدن، تساں تاں آہدے ہاوے باغی آ، او تاں بڑا نواب ہے۔ واہ واہ، کیسی روحانیت ہے۔ حق وی ایویں، جیڑھا بندہ سفر کر آندا ہے، او غریب دی غربت تے رووݨ واسطے۔ آہدے ونڄو بس سجاد نوں سݙ گھن۔ ادھ رات ڈھلی اے، 13 سپاہی ہن۔ قیدی، رت رووݨ والا، او زعیم، حاکم شام یار۔ ہاں ݙکھسی جیں ماتمی ہائے نہ کیتی۔ اے ہتھ کمر تے، کھٻا ہتھ مولا صحت ݙیوی باقر دے مونڈھے تے۔ ادھ رات ڈھلی، مینوں ݙکھائے جیڑھا ہݨ تک نہیں رنا۔ تخت دے سامݨے آ کے اے ہتھ کمر توں چایس۔ سیدزادہ تہاݙی جد گواہ ہے، اے ہتھ باقر دے مونڈھے توں، کمر سدھی کر کے ݙیکھ کے فرمیندن، کیوں سݙئی؟ اے ظالم آہدے، قیداں رہا ہیں۔ فرمیندن، کݙے ونڄاں؟ اے ہݨ رنے ہو۔ حق نہیں۔ قیداں رہا ہیں، فرمیندن، کݙے ونڄاں؟ اے ظالم آہدے، وطن۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، کیڑھا وطن؟ میں کوئی وسݨ، جیوݨ، رہݨ دے قابل ہاں؟ آہدے، نہیں، ٹر ونڄ۔ آہدے، جو وت ونڄݨے، تے وت میݙی اماں دا حکم ہے، اتھاں لکھ کے ݙے، حسین جت ڳئے، یزید ہر ڳئے۔ آہدے، لکھ ݙینداں۔ فرمیندن، قانون ہے، جیڑھا جت ونڄے، اپݨے شرائط و مطالبات تسلیم کرویندے۔ آہدے، ݙسا۔ فرمیندن، پہلی شرط، پہلا مطالبہ، ترے محل۔ ہائے کیتی کرو نا، ثواب۔ ترے محل۔ تخت لہہ۔ آہدے، مدینے چوں 53، کربلا چوں بھائی جان 42، تے اڄ ترے منگدے ہیں۔ فرمیندن، زخم نہ ݙکھا، بچ جو ایہو کجھ پئی۔ بشیر مہاری، لٹ کربلا دی، شہداء دے سر دی۔ اے جملے جتھاں مجلسیں مک ویندیاں۔ میݙی اماں دا حکم ہے، وکھرا مکان، شام دیاں عورتاں بھیڄ۔ میݙی ماں آہدی ہے، میݙا دل آہدے، سال تھئے سکدی ودی آں ویر دے ماتم تے روݨ۔ سیدزادہ یقین کرے ٻچڑے جیوݨی، وکھرا مکان ملا، بھئی تھائیں ہک ویݨ سݨ۔ 300 شام دی عورت ملتان والے اندر داخل تھی۔ اتنی کمزور ہو ڳئی ہے نونہہ جعفر طیار دی۔ ترے دفعہ اٹھݨ دی کوشش کیتی، نہیں۔ اکھاں وس پئین۔ عالیہ دی آواز پئی آندی، اماں فضہ، دھی نوں اٹھا۔ آ ماتمیا بازو چوں پکڑ کے دائی اٹھایا، 300 عورت دے پاسے آؤ نما ݙیکھݨا شروع کیتا۔ رو رو کے کھڑے فرمیندن، او شام دیاں وسدیاں، ہائے کر چھوڑ۔ جݙاں پہلی دفعہ شہر آئیاں، استقبال کیتا ہوئے پھلاں نال، رش دی وجہ نال تہاݙے ہتھ رک ویندے ہن، میݙے زیور لہہ ڳئے۔ میں وطن پئی ویندی ہاں، اڄ بھی کہیں شام دی وسدی عورت نوں پتھر مارݨ دی حاجت ہوئے، آ میں حاضر ہاں۔ آواز اچا رکھ۔ جینوں شرم آوے سر جھکا کر ٻاہوے، جیڑھا عبادت سمجھیندے ویݨ کر کے رووے۔ عورتاں دی آواز پئی آندی ہے، بیبیاں، معافی منگݨ آئیاں۔ اچھا، زندگی گزر ڳئی ہے پڑھدے، غازی گواہ ہے، شاہ جی اڄ کوئی ماحول عجیب ہے۔ میں جیندا چہرہ ݙیہدا روندا ٻیٹھے، ہائے کر چھوڑے ماتمیاں، تہاݙے نال زندگی ہو۔ اجازت ݙیو، جملہ ہے اوکھا، پڑھاں چا، تہانوں زہرا دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دا واسطہ۔ اللہ زبان ݙتی وے، ٻول کے جواب ݙیو، پڑھاں چا۔ ہݨ ناراض نہ تھیوے، 75 سال دی عورت اکھاں ودی ہے۔ سیدزادہ جے سڄے ہتھ نال سر توں چادر لہائی، زینب دے قدماں تے رکھ کے آہدی ہے، بی بیاں، میں پتھر کوئی نہ مارے۔ جیڑھے ویلے اعلان ہویا باغی آ ڳئے، میں دروازے اڄ محلے دیاں عورتاں ݙسائے جو توں ولی ویندی ہیں، تائیں تیݙے کول آئیاں، کوئی نوکری وی تاں میݙے ذمے لا۔ مزین یقین کرائے، ترے دفعہ زینب اٹھی ہے، وت ٻیٹھی ہے، رو رو کے پئی آہدی ہے، جے پتھر نہ نی مارے وت نیڑے آ۔ اڄ شام توں پہلے میں شام چھوڑ ݙیوݨی ہے۔ تہاݙی شام اچ میں بھرا دی دھی سمائی ویندی ہاں۔ ہر شب جمعہ غریباں آلے قبرستان لڳی ونڄے، ہر قبر تے چراغ ہوسی ہا۔ میݙی دھی دی قبر تے چراغ نہ ہوسی ہا۔ اوندی قبر تے چراغ جلا کے آکھیں، زینب سݙا۔ شرم نہیں کر۔ بسم اللہ۔ ہتھ نہیں ٻنھݨے، حکم کرݨا ہے۔ عزادار دا بڑا مقام ہے۔ بسم اللہ۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئی۔ پتہ نہیں کیندے پاسے نال زندگی ہووی، سجاد رت ٻیٹھا روندا ہو۔ اے جملہ میں پڑھدا رہندا حیاتی ہووی کݙاں کݙاں۔ جݙاں ایہو جیہا ماحول بݨ ونڄے تے عزادار جڑ ونڄن، ویݨ کر کراون تے، تاں بھائی جان تاں پڑھدا، لٹ کربلا دی امام سجاد گڈڑی کھولی ہے۔ ناراض نہ تھیوے، سیدزادہ ہک چادر چھنڈکی ہے۔ او چادر دے اتے نیزے دا نشان آ۔ انہاں نوں سمجھ آئی ہے اور روݨ لڳ ڳئے۔ رت ودھی ہے، فرمیندے، اماں، اے چادر تیݙی ہے۔ فضل دی ماں، اے برقع تیݙا۔ او تیݙی جوانی دی قسم ہے، اخیر تے ہک چھوٹی جئی چادر چھنڈکی ہے۔ سیدزادہ کہیں ویلے چادر دو ݙیہدا ہے، کہیں ویلے ماں رباب دو۔ دیواراں نال سجاد ٹکراں ودا مریندا۔ فضہ دی آواز پئی آندی ہے، روندا کیوں ہے؟ آواز آئی ہے، جیندی ہے، او سم ڳئی ہے۔ اڄ میݙی بھیݨ ہووے ہا۔ میں نیاز مند ہاں۔ اللہ زندگی کرے۔ بسم اللہ، حیاتی ہوئی۔ مولا نمازی بݨاوی، بتول دا صدقہ، نوکر دی دعا ہے۔ ترائے مہماں لا ٻیٹھے، آخری جملہ۔ ہݨ ݙیکھساں کس کس اکھ اتے مہر لڳی ہوئی ہے۔ ترائے محمل، بھائی جان ترائے، زندگی ہوئی، ترائے محمل، 122 چوں 12، نہیں سمجھ آئی، نو یتیم، باقر تے سجاد۔ سیدزادہ میں تاں ایویں پڑھدا رہنا، علی دیاں دھیاں تے نوہاں محملاں چ ٻیٹھیاں۔ ہائے تاں کر چھوڑ۔ بشیر مہاری، اٹھ اٹھن تے بشیر اٹھ۔ بشیر دی آواز پئی آندی ہے، مولا راہ ݙو پئے ویندے۔ ہک مدینے، ہک کربلا۔ نہیں سمجھ آئی؟ مولا کیڑھا راہ ڄلݨا ہے؟ او تیݙی جوانی دی قسم ہے، اڄاں جواب سجاد ناہی ݙتا۔ اللہ گواہ ہے سیدزادہ جو تریجھے محمل اچوں رباب دی ہکل آئی ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، ہائے بشیر، کوئی ایہو جیہا راہ کوئی نہیں جیڑھا میݙی دھی دی قبر۔ مرضی آئی زوار بݨی ونڄاں۔ اے ہݨ رونے ہو جی میں آقا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابا آواز اچا رکھو ذرا۔ سبحان اللہ، آخری جملہ ختم۔ سجاد دی رت ودھی، بشیر جیویں اماں آہدی، اونج من، ترائے اٹھاں دی مہار، سکینہ دی قبر آلے پاسے بشیر موڑیے۔ بسم اللہ دا ثواب ہووے میرے والد مرحوم۔ مولوی صاحب فرمیندے ہوندے ہن، او شیعو، 17 قدم دور آئی ٻچی دی قبر، اٹھ ٻاہندے ودے ہن جو ماء لہہ پئی ہے۔ سدھی دھی دی قبر تے آئی ہے، نہ سرہانیوں نہ پوانیوں، ایویں سڄے پاسے نال مٹی تے ستی ہے، جیویں ستیاں چھاواں تے ماواں ٻچاں نوں ڳل لیندیاں۔ قبر تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، جاڳ، میݙے زیور لہہ ڳئے۔ سبحان اللہ، اے تاں کربلا دا منظر بݨ ڳئی۔ ݙردا کھڑے، اے علم ہے نا۔ غازی دے کٹے ہوئے بازواں دی قسم ہے، میݙا دل کمبدا ہے، پڑھاں یا نہ پڑھاں؟ شاہ جی، جیڑھا ماحول بݨ ڳئے نا، سݨ نہیں سڳدا۔ ہݨ پتھر دا دل ہے تاں قابو کر ٻہہ۔ اچانک سکینہ دی مزار ایراں تک ہلی ہے۔ قبر اچوں آواز آئی ہے، اماں، میں کے لڳدی آں؟ رباب دی آواز پئی آندی ہے، میݙی پیاری دھی ہے۔ قبر اچوں آواز آئی ہے، اکبر دی برچھی دا واسطہ ای، فضل دی ماں نوں آکھ انج نہ کرے۔ سیدزادہ رباب نگاہ کیتی ہے، جناب فضل دی ماں غازی دا سر ہتھاں تے چائی ٻیٹھی ہے، سکینہ دی قبر دو سر ودھیندی ہے تے رو رو کے پئی آہدی ہے، میرا چاچا معافی منگݨ، او پاݨی منگدی رہی آں۔ میں نیاز مند، میں نیاز مند، میں نیاز مند۔ بسم اللہ، اللہ ٻچاں دی زندگی کرے، مولا پردے سلامت رکھے۔ ہر بندہ اس میݙے عزیز توں گھن کے کھڑوتے شیعہ سنی تک، ہر بندہ آکھسی ناصر نوتک ٹھیک کھڑا آہدے۔ خضر شاہ جی، دھی امیر گھر دی ہووے، بھاویں غریب گھر دی، پیو تے ماء دیاں ݙتیاں ہوئیاں چیزاں چنڳیاں دھیاں نوں قبر دیاں کندھاں تک نہیں بھلدیاں۔ قبر اچوں آواز آئی ہے، اماں، ولی جو ویندی ہے، لٹ ملی ہے۔ جان مر ٻئے ہائے کر چھوڑ، جیڑھے لٹ دا نام ہے، جیویں جو رت ٻیٹھا روندا سجاد، سیدزادہ عبا دا دامن کھولس، ہک جوڑا دراں دا جنہاں اتے خون لڳا ہویا، بھیݨ دی قبر تے رکھین، قبر ہلی ہے، قبر اچوں آواز آئی ہے، کیوں در رکھدا ہیں میݙی قبر اتے؟ میں پاوݨے نہیں، توں چائی ونڄ جے۔